کیتی کھڑی، ریلیاں، جلوس، جلسے، کانفرنس، اے کیا ہے؟ کیا کرݨ چاہندی توں؟ میݙا ہک نظریہ ہے عمران خان اور میڈم زرتاج گل۔ میں اپݨے لیڈر عمران خان اور زرتاج گل دے نال ہاں، جیڑھے حق اور سچ دے نال ہے۔ جیڑھا ساݙے 24 کروڑ دا لیڈر ہے، او ڈھکیا پیا جیل دے وچ، اور ساݙا لیڈر وی او عمران خان ہے۔ اساں اپݨے لیڈر دے نال ہیسے اور محترمہ زرتاج گل صاحبہ دے نال ہیسے۔ او جیڑھی شیرنی ہے، او ڈٹ تے کھڑی ہے اپݨے لیڈر نال، اساں ہوندے نال وی نال ہیسے۔ باقی جیڑھے وݙے وݙے ہن جاگیردار، وݙے وݙے عہدیدار، او وی چھوڑ ڳئے، اساں اپݨے لیڈر کوں نہیں چھوڑیا، اساں اپݨے لیڈر دے نال ہیسے۔ آخری سانس تک عمران خان دا ساتھ رہسوں اور محترمہ زرتاج گل صاحبہ دا ساتھ رہسوں۔ محترمہ زرتاج گل ہے جیڑھی، او ڈیرہ غازی خان دی ہک شان ہے اور پہچان ہے، اور ہوندی وجہ کنے ساݙی ساری جیڑھی قیادت ڈیرہ غازی خان ہے، او ساݙی عزت کریندی ہے، اور حلقے دے جیڑھے ساݙے لوگ ہن، او وی ساݙی عزت کریندن کہ اساں اپݨی لیڈر محترمہ زرتاج گل نال ہیسے اور اساں اپݨے جیڑھے دوست ساݙی عزت کریندن حلقے دے، اساں انہیں وی نال ہیسے۔ تساں کیا سمجھدے ہو، محترمہ زرتاج گل نال کھڑ کے، عمران خان نال کھڑ کے ولا کیا ݙیکھݨ چاہندے ہو، کیا تھیسی بھئی؟ اساں پہلے تے سب کنے پہلے اساں عمران خان دی رہائی چاہندوں بھئی عمران خان کوں فوری رہا کیتا ونڄے، اور جو اوندی بیگم ڈھکی پئی ہے بشریٰ آپا، اوکوں وی رہا کیتا ونڄے۔ ساݙی ایہا ریکویسٹ ہے، اساں ہیں وجہ کنے عمران خان دے نال ہیسے اور میڈم صاحبہ دے نال ہیسے، کیونکہ میڈم صاحبہ ڈیرہ غازی خان دی ہک شان اور پہچان ہے اور عوام دی محبت، عوام اوندے نال محبت کریندی ہے۔ ݙوجھی ڳالھ ہے وے میڈم صاحبہ دا، میں وی جݙݨ وی ڳیاں، میݙے دوست ہن، کوئی پنڈی کنے آئے، کوئی پشاور کنے آئے، کیونکہ میڈم صاحبہ لبیک کر اپݨے گھروں آئی ہے پئی، دفتر دے وچ میݙوں نکتی آئی ہے، ہک آواز دے اتے او میݙے نال ہے۔ میں اپݨی لیڈر محترمہ زرتاج گل صاحبہ دے نال ہاں اور عمران خان دے نال ہاں۔ تہاݙا پی ٹی I دے وچ عہدہ کیا ہے؟ میݙا عہدہ تہاکوں سب کوں پتہ ہے، وائس پریزیڈنٹ سینئر یوتھ ونگ دا صدر ہاں میں۔ کہ میکوں عہدے دی وی لالچ کوئی کائنی، میݙا ہک نظریہ ہے عمران خان۔ میکوں عہدے دی ضرورت نہیں، میں کݙاں وی میڈم صاحبہ کوں نہیں آکھیا کہ میکوں عہدہ ݙیو یا اے وی چیز ݙیو، او وی چیز ݙیو، کیونکہ میں خان نال محبت کرینداں اور محبت کریندا وی رہساں۔ راشد خان، اللہ سئیں دے اڳوں کوئی دیر کائنی، اللہ سئیں تیکوں کوئی اچھا عہدہ ݙے ݙیوے تے اوندے بعد توں کیا کریسیں؟ جیڑھا میکوں عہدہ ݙیسن، میں اپݨا او ایمانداری اور نیک نیت نال نبھیساں اور میں اپݨی عوام دی خدمت کرݨ چاہنداں۔ جیڑھا میݙا ایشو ہے نا، میں عوام دی خدمت کرݨ چاہنداں، میں گراؤنڈ دے وچ ونڄݨ چاہنداں، میدان دے وچ ونڄݨ چاہنداں کہ میں آہداں کہ جیڑھے وݙے وݙے سردار ہن، او وی خان صاحب کوں چھوڑ ڳئے۔ میں انہیں دے خلاف جو ہے اپݨا حلقے دے وچ اپݨا ونڄاں، اپݨی ہک عوام دی ہک آواز بلند کراں اور عوام دا حق گھناں ایم این اے، ایم پی اے کنے۔ زندہ باد۔ اچھا راشد خان، ایویں ہک ݙو ݙینہہ پہلے نکی جئی رنجش ٹری ہے، کیا رنجش ہے؟ سر جی، او رنجش ایں ہے، پی ٹی I دے اے مسئلے ہوندے رہندے ہن پی ٹی I دے وچ، کیونکہ ساݙی کوئی رنجش وی کہیں نال کائنی کہ میݙی ہر بندے نال وی بݨی ہوئی ہے۔ حلقے دے لوگ ہن، بھاویں جیڑھا وی این اے 185 وچ حلقہ ہے، پورا ڈی جی خان وی میکوں اچھے اتنی ڄاݨدے اور میݙی برادری وی میکوں ڄاݨدی ہے اور میݙی برادری دا وی میݙے نال ٻہوں ساتھ ہے، بڑا ساتھ ہے۔ پہلے تے سردار چیف اکرم خان حجانے دا میݙے نال ساتھ ہے، او وی جو مشکلات آئی ہے او میݙے نال تھئے، اور حلقے دے جیڑھے لوگ ہن او وی میݙے نال ہن اور میڈم صاحبہ وی میݙے نال ہن۔ میکوں بقایا کہ سارے ایم پی اے ڈیرہ غازی خان اور ایم این اے او وی سب ڄاݨدن میکوں۔ او کیندی وجہ کنے؟ او میݙے لیڈر عمران خان دی وجہ کنے میکوں ڄاݨدن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ تساں ایں ٹائم عوام واسطے، دوستیں واسطے، ڈی جی خان دے واسطے کوئی پیغام ݙیوݨ چاہو تاں؟ میں ڈی جی خان دی عوام کوں اے پیغام ݙیوݨ چاہساں، جیڑھے میݙے ڈیرہ غازی خان دے بھائی ہن، کہ میں اے آہداں جیڑھے پی ٹی I دے وچ آپت تے تہاݙے جھیڑے ہن، او اپݨے ختم کرو، صرف ہک نظریے تے چلو، اپݨے عمران خان دے نظریے تے چلو۔ میݙی ایہا ریکویسٹ ہے، سارے میݙے جیڑھے بھرا ہن، میں انہاں کوں ریکویسٹ کریساں پی ٹی I والے، بھئی آپت تے اپݨا اے جھڳڑے شڳڑے ختم کرو، اپݨے لیڈر نال ٹرو، جیڑھے تہاݙے ایم پی اے ہن، ایم این اے ہن، انہاں دا ساتھ ݙیو۔ ایں ٹائم مشکل وقت ہے، ایں ٹائم جھیڑے دا وقت کائنی۔ تساں کیا سمجھدے ہو، ایں وسیب دی سیاست وچ وفاقی طور تے عمران خان کوں تساں ٻہوں پسند کریندے ہو، ایں صوبہ، ایں دے اپݨا وسیب دے حوالے نال، سرائیکی وسیب دے حوالے نال تساں کیا سمجھدے ہو، محترمہ زرتاج گل ہن جیڑھی او صرف ڈی جی خان دی سیاست وچ چینج گھن کے آئن یا او پورے وسیب واسطے کم کریسن؟ بھئی جان، میں تے تہاکوں اے ریکویسٹ کریساں کہ میڈم صاحبہ نا، او پورے وسیب دی خدمت کرن۔ ہک ڈی جی خان دے نہیں، انہاں دا بلکہ حلقہ وی نہیں کہ جتھاں جتھاں لوک ملݨ وی آندن، ہوندے نال محبت کریندن، انہاں نال اظہار کریندن۔ او آہدن کیونکہ شیرنی ہے، ڈٹ تے کھڑی ہے عمران خان نال۔ انشاءاللہ تعالیٰ جݙاں ساݙی حکومت آئی، اساں اپݨے ڈیرہ غازی خان اور جیڑھا ساݙا وسیب ہے، اوندی خدمت کریسوں۔ ماشاءاللہ، تساں جیویں میڈم صاحبہ نال محبت کریندے ہو، اوندی ٹیم نال وی اوویں محبت کریندے ہو نا سئیں؟ جی، جی۔ پہلے تے اوندی ٹیم نال وی اساں سب نال، ساݙے ساریاں نال محبت کریندوں، ساݙے واسطے سارے قابل احترام اور عزت ہن، ساݙے بھائی ہن۔ اور میں اپݨے حلقے کوں اے پیغام ݙیوݨ چاہساں کہ ساݙے حلقے دے جیڑھے لوگ ہن، او ساݙے نال بے حد محبت کریندن، اساں انہاں دے نال ہیسے۔ اور اساں اپݨے حلقے دے لوگ ساݙے نال جیڑھے نا محبت کریندن، ساݙے دوست ہن، قریبی دوست ہن، اساں انہیں دے وی نال ہیسے۔ ماشاءاللہ، اے اپݨا راشد بھائی آہدے پئے ہن جو میڈم صاحبہ دی ٹیم ہے جیڑھی، او مکمل ڈسٹرکٹ ہے۔ ڈسٹرکٹ دا ہر جوان جیڑھا نظریے نال کھڑے، او میڈم محترمہ زرتاج گل دی ٹیم ہے۔ ایں واسطے ساری ٹیم ہی ہر پروگرام تے کٹھے نہیں ونڄ سڳدی۔ کتھائیں کتھائیں کہیں دوست دا اگر قریبی رشتہ پروگرام ہوندے، قریبی دوستاں دے پروگرام ہوندن، تاں او نال ویندے رہ ویندن۔ ایں حوالے نال کوئی غلط فہمی اگر کہیں دوست دے ذہن اچ ہے، او مٹا ݙیوے۔ اے تساں راشد خان کنے ولا ہی سݨ گھنو۔ بھائی جان، میں ایہو ریکویسٹ کریساں، جیڑھی میڈم صاحبہ دی ٹیم ہے، اساں ہک ٻئے دے نال ہیسے، ساݙا آپت دے وچ کوئی اتفاق کائنی، کوئی جھڳڑا کائنی، کوئی جھیڑا کائنی۔ اساں اپݨی میڈم دے نال ہیسے اور عمران خان دے نظریے نال ہیسے۔ جیڑھی ٹیم ہے ساݙی میڈم دی سوشل میڈیا، او میڈم صاحبہ دے نال ہے۔ زندہ باد۔ موجودہ جیڑھے حالات بھارت اور پاکستان دی جنگ دے حوالے نال کیا آکھسو تساں؟ ساݙی پاک فوج ہے جیڑھی نا اپݨے پاکستان دی دفاع واسطے کھڑی ہے، ڈٹ تے کھڑی ہے۔ اساں اپݨی پاک فوج دے نال ہیسے اور پاکستان دے نال ہیسے۔ اگر بھارت جیڑھی ہے مودی سرکار ہے، او اگر کوئی حرکت کریسی، اساں اونکوں منہ تروڑ جواب ݙیسی۔ ساݙی پاک فوج دے نوجوان ہن، پاک فوج زندہ باد۔ ایندے نال ہی اساں ہݨ نعرہ مریسوں، پاکستان۔